رجب علی ایبرانی. الو سریا جان، السلام علیکم. چی حال داری دوگونه؟ من نقصوز، تو چخه؟ رحمت به تو هم مبارک باشه. خداوند به دخترای تو هم خواستگارا بیاین، همین خواستگار بیاین، همین خیلی پولدار بیاین. خواستگار بیاین، همین خیلی گفتی گپ کی آبرو داشته باشه. ایچو میکنی همین خودی میبیه، خیش تباری میبیه که نه یا آبرو دار نه یا قدر و قیمت. هم بچه پولداری که دیگونه سر لباسش نمیگویی، همین آدم از سر لباسش علاقه میفهمی که چی حال داره و چی احوال داره. روزگی دخترم چی در کار؟ من روزی باشم شده کی روزگی دخترم میپرسد. دوگونه همین خواستگاری که سر کردیم، فوتیاتوی که سر کردیم، زنگ میزنم بیا. اگه دوگونی نزدیکم تو دیگه من کی دارم؟ خبر میبینی چه بودگی خداهایه با یکم لباسی فسانت پوشیده بیا. فهمیدی؟ محله دوگونه خیلی بولی اپیش میبینیم یا نصیبی الله. هاوچه جان چیکار کرده؟ ایجا بیا دخترم جان ای بگه خواستگارو بوم میبیاین. اوچه اخی ما رو نمیشناسیم، نمیدونیم. چی خیلی اوفاجه جان، چی نمیشناسیم، چی نمیدونیم. بچه پلداره او ماشینش نمیبینی، سر لباسوش نمیبینی. دختری سوده همین آدمی میشدگی، ای سر لباسش میفهمی، ای همون توفلی های یلق قستیش میفهمی. توفلی هاش ندیدی چه یلق میکرد. نمیشناسیم نمیدونیم. ای کاری ما اکو نمیشناسیم نمیدونیم، ای کاری ما اکو روزگی ما نمیتیم. ما روزی ماده محقول اخی میدونی کیان ویایه اخی اویلای با آبرویان ویا. او کار و فری اوچش ندیدی، سر و لباسوی اوچش ندیدی یا اهمیت ندادی. دختری سوده نمیشناسیم نمیدونیم. تا کجا آدم میشناسی؟ ولی کودکی دینگی دهنت بوی شیر با که آدم شناس شدی. خدا بختانت تیه، خوشبخت شوید، خوشه پیر شوید. آمین الله اکبر. آمین کو با آمین نمیکنی؟ فرشته ها آمین کنه. اکا ام مرا شرمنده میکنی. یک کس بینه چی میگه یا آدمی با او برو. ساعتی مرا اکا با دست بگی خطا بیجا. اوخی فکری خطا نمیکنی، فکری پدر مادر تا نمیکنی یا آدمی با او رو. اوخی میخیری چنی خدا نمیخیری امورا. یک کس نبینه ولی چی میگم اونا؟ ما کامی میبینه دیدم میگه به شفیوری تاکی خونه که دوستان عزیز، شما میدونستین که ای صابونی خریدگیتون، ای شامپونی خریدگیتون، ای زبنوی پاست خریدگیتون هر ماه شما 3000 اویلگ میگیرین؟ نمیدونستین نه؟ بعد خط خواهران مادران و پجونکم میرسونم که شرکت فابلیک برای هر یک شما شرایط خوبی کار فراهم آورده که شما میتونید در خونه‌تون نشسته که کرده توسط همون تلفن دستیتون در یک ماه از 3000 تا 15000 تومانی کار کنید. برای به کار قبول شدن دیپلم لازم نیست، زبان‌های خارجی را دانستن لازم نیست. دانشجو دخترکو 100% میتونید که کار کنید. اپایی که در کارخانه‌های دولتی و کارخانه‌های شخصی کار میکنین شما را هم 100% میتونین که کار کنین. برای به کار قبول شدن یگان کسا پول نمیتین، التماس نمیکنین. فقط رقم‌های واتساپی بالای اکران دایرکتر شرکت فابلیک اپای زرینه بانودا اینا مینمی دو درکتون مراجعه میکنین. اپا جانی ما همه کارا نقطه به نقطه شما را میفهمونه، یادتون میته و شما را میتونین که هر ماه پول به دست بیارین. و یک چیزی گفتن نمونه، هر یک نفری که در مدت 2 ماه 3 ماه کوشش میکنه کار میکنه در شرکت فابلیک دایرکتر میشوه، 20000 تومان از جانب شرکت فابلیک توفه کرده میشوه و این چونین یک چله کیلوی دیگه از حساب اپجانی ما یعنی که دایرکترتون اپای زرینه توفه کرده میشوه. برای همین واتساپ اپجانی ما در نام دو درکتون کلاپس بنویسین کار کنین. ساعتی مرا اکا با دست بگی خطا بیجا. اوخی فکری خطا نمیکنی، فکری پدر مادر تا نمیکنی یا آدمی با او رو. اوخی میخیری چنی خدا نمیخیری امورا. یک کس نبینه ولی چی میگم اونا؟ ما کامی میبینه دیدم میگه به شفیوری تاکی خونه که تمام. ایشی باشین جا میریم خونه.
وای برحال دو охи медонӣ киян ваёе охи оилаи ба обрӯян ваё ӯ кару фари очаша надидӣ сару либосои очаша надидӣ я аҳамият надодӣ духтари сода намешиносӣ намедонӣ ассалом уча ассалом чӣ гапе духтар чӣ гапе уча ман боян намегирам чӣ ба намегирӣ охи оз дар қати кӯча дидам масту аласт буд ки ту бо акҷо мешинос ки маст чӣ хеле меша ҳушёр чӣ хеле меша фу уча гапи худтоно мегузаронед аз аввал гуфтам ки намешавад не либосош пури лои хок буд ин тараф мерафт ӯ тарафи роҳ мерафт як ҷураш бардошта ба зор бурда намегирам уча малая ҳеҷ гап не яки дар зиндагӣ меша ҳама мардако маст мешан яки як сол як моҳ як бор маст мешан ҳеҷ гап не ягон зодрӯз рафта ягон пӯй рафта мо аллакай розигия додем мо пули санги мардака гирифтем ягон одам 75,000 оварда рамития 75,000 оварда дод мебел пебел ҳамаша худаш мехара ягон чи мо аллакай розигия додем тамом пурк накун тамом пӯй мешавӣ меша аллоҳу акбар аллоҳу акбар очаҷон ҳола бай чӣ ҳол дорем бия бачам акаҷон ҳамаи очама ягон чӣ фаҳмонед очаҷон ҳамин маслиҳатҳои шумо ҳеҷчи ба ҳал нарасида на очат панҷсолае очат кӯдакай очат зиндагия намедона рехту шикасти зиндагия намедона одама намешиноса шумо мана просто дар пеш ҳамин ҳамсояҳо хешу таборо аҳлу авлодо шарманда кардан мехоҳед фаҳмидем ётин насиҳат кунед тани очатуна шумо ки зиндагия дидагед таҷриба доред насиҳат кунед очатуна охи очаҷон ҳозир ман гӯш кардам суханои шуморо рости гап ман пештар ҳамин гапҳое ки хоҳарам гуфт ҳамин гапҳоро гуфтанӣ будам ана дидин уча ман якду ҷои дигар фаҳмидам ҳамн бачаи нағз набудай дар ҳақиқат падару модараш боянд ба давлатанд пул доранд неки худаш як бачаи бетарбия будай арақнӯш будай шабгард будай охи очаҷон ӯ нафаре ки то соати 2 шаба 3 шаба барава берун да бигарда кӯча ба кӯча думи духтаро арақнӯшӣ куна кайфу сафо куна ин хоҳари моро чӣ хушбахт мекуна очаҷон наметавона хушбахт кардан дар ҳаёташ ӯ ҳеҷ маҳал тоқати дар хона шиштана зиндагиро сохтана обод кардана наметавона ӯ фақат як чира метавона такора метавона уча баъд мегӯем ки ҳозир мо агар пӯя откас кунем ҳамсоя механданд хештабор механда ёру рафиқи дигар механда очаҷон ин гапҳо ҳамаш куллан хатоае ба хотире ки мардум моро наханда ба хотире ки мардум ай пишти мо гап назана бояд мо ҳозир хоҳармона дар ҳамин пиёнистка розигӣ бутем ба шавҳар бутем уча бояд хоҳармона фарзандтона ба дасти пои худмон дар байни обу алову партоем уча ҳамин чиз шумо дар корай бигзор имрӯз биханданд бигзор имрӯз туй тамошо кунанд бигӯянд ки ҳо отказ карданд не ки ояндааш хуб шавад
بگذار مردم چی چیزی فکر میکنن فکر کردن بگیره. یکی ما در آینده ای در کارای خوشبختی در کارای اوچا جان. هزار بار بخشیش اگر گپای من سختان رسیده باشه. من نمیخوام که خواهری من امروز با توی تماشا دبدبه خیلی گفتی همون گپا کنسرت ما خواهرمون یک آدمی پولدار دادیم، ما یک آدمی ثروتمند دادیم. یکی 2 روز پس بعد اوی چشمش ریخته ریخته گریسته روی در ما بیاید. ما نمیخوایم که اگه بدبخت شوه اوچا جان. به همین خاطر اوچا جان 1000 بار بخشش بهترین کار همیه که اوی نمیشود. باری عزیز یک چیزت میگم فراموش نکن. انتخاب بهترین ای. در حیات همیشه نفری را انتخاب کن که پولم که داشته باشه، بالای پول داشتنش عقل داشته باشه، فهمیش داشته باشه، رحم داشته باشه، مهربان باشه، انسان باشه که در زندگی آینده خوشبختت کنن. در زندگی آینده یک عائله مستحکم شی. فهمیدی؟ اوچای جان اگر سخنای ما شما دا سخت رسیده باشه، یگان خطا باشه، 1000 بار بخشش. 1000 بار بخشش.